ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەريور. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. دۇنيانىڭ كۈن تەرتىپىدە پەلەستىن ئىسرائىلىيە ئۇرۇشى بولۇۋاتقان شۇنداق بىر پەيتتە، خىتاينىڭكى ياكى خىتاي ئارمىيەسىگە تەۋە 40تىن ئارتۇق بۇ ئىنسانسىز ھاۋا ئاپپاراتلىرى، شۇنداقلا توققۇزدىن ئارتۇق ئۇرۇش پاراخوتلىرىنىڭكى تەيۋەن بوغۇزى ئەتراپىدا كېزىپ يۈرگەنلىكىنى ياكى مۇنداق قىلىپ ئېيتقان ۋاقتىدا تەيۋەن ئارمىيەسىگە، دېڭىز ئارمىيەسىگە تەھدىت سېلىۋاتقانلىقى ھەققىدە خەۋەرلەر چىقىۋاتىدۇ. بۇ تەبىئىي ھالدا بىزنىڭ كاللىمىزغا ئامېرىكا ۋە غەرب ئەللىرىنىڭكى دىققىتى پەلەستىن ئىسرائىلىيە ئۇرۇشى، مانداق قىلىپ ئېيتقان ۋاقتىدا، ئىسرائىلىيەنىڭكى پەلەستىن ھۇجۇمى بولۇۋاتقان مۇشۇنداق بىر پۇرسەتتىن پايدىلىنىپ، خىتاينىڭ ئەجەبا تەيۋەننى ئىشغال قىلىش ياكى تەيۋەنگە ھۇجۇم قىلىش پىلانىنى قىلىۋاتامدۇ دېگەن سوئال پەيدا بولماي قالمايدۇ. چۈنكى ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، تەيۋەننىڭكى خەلقئارادا ئەڭ چوڭ ھامىيلىرىدىن بىرسى ئامېرىكا قاتارلىق غەرب دۆلەتلىرى. ئۇنداق بولغاندىكەن، خىتاي ئامېرىكىنىڭكى دىققىتىنىڭ دەيلى، مۇشۇ پەلەستىن ئىسرائىلىيەگە بۇرۇلۇۋاتقان بىر مەزگىلدىن ياكى مۇشۇنى غەنىيمەت بىلىپ، تەيۋەنگە خىرىسىنى كۈچەيتىۋاتامدۇ دېگەن سوئاللار پەيدا بولىدۇ. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا دەل مۇشۇ خىتاينىڭكى قانداق بىر نىيىتى بارلىقىنى ئانالىز قىلىشقا تىرىشىمىز. مۇئەللىم، بۇ ئامېرىكا ھەقىقەتەن كۈچلۈك بىر دۆلەت. ئەلۋەتتە، دىققىتىنى ياكى كۈن تەرتىپىدە پەلەستىن ئىسرائىلىيە ئۇرۇشى بولغان تەقدىردىمۇ، ئەلۋەتتە، خىتاينىڭكى بۇ تەيۋەنگە قاراتقان خىرىسلىرى ياكى خىتاينىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىشىغا قاراپ تۇرمايدىغانلىقىنى، شۇنداقلا قۇربى يېتىدىغانلىقىنى ياكى تەيۋەنگە ياردەم قىلالىدىغانلىقىغا بىز ئىشىنىمىز ئەمدى. لېكىن ئەمما ئىنساننىڭ كاللىسىدا ياكى ئامېرىكا مۇنداق كۈچ يەتمەي قالامدۇ دېگەن سوئال پەيدا بولماي قالمايدۇ. سىزچە خىتاي ھەقىقەتەن پۇرسەتتىن پايدىلىنىپ، تەيۋەنگە خىرىس قىلىشنى ياكى پوپوزا قىلىشنى ياكى تەھدىت سېلىشنى ياكى ھۇجۇم قىلىشنى كۈچەيتىۋاتامدۇ؟ شۇنداق، ئەسلىندە بۇ 2000-يىلدىن بېرى، يەنى مۇشۇ تايۋانغا ئېلىپ بارغان بېسىملار بارغانسېرى كۈچلىنىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا مۇشۇ تايۋانغا قارىتا بىر قانۇنمۇ چىقارغان، ئىچكى قانۇن، يەنى بۆلگۈنچىلىككە قارشى قانۇن بۇ. بۇ قانۇن ئاساسەن شۇ تايۋانغا قارىتىلغان. تايۋان ھاكىمىيىتى ئەگەردە ئۆزىنى مۇستەقىل دۆلەت دەپ ئېلان قىلىدىغان بولسا، بۇ جەڭ ئېچىشنىڭكى سەۋەبى بولىدۇ دەپ، ئاشۇنداق يېزىلغان ماددىلار بار. ئەمما بۇ خىتاينىڭ ئىچكى بىر قانۇن، تايۋاننى باغلامدۇ، باغلىمامدۇ، خەلقئارا مۇناسىۋەتلەردە بۇنى قوبۇل قىلامدۇ، قوبۇل قىلمامدۇ، خەلقئارا قانۇن قانداق قارايدۇ، بۇ باشقا بىر تالاش-تارتىش مەسىلىسى. چۈنكى تايۋان مۇشۇ 49دىن بېرى، مەيلى قايسى ھۆكۈمەت كەلسە كەلسۇن، ئۇ مۇستەقىل بىر ھالدا. يەنى تايۋان خىتايغا سىياسىي جەھەتتىن باغلانغان ئەمەس. ئىقتىساد، تىجارىي مۇناسىۋىتى بار، ئەمما خىتايغا باج تۆلەيدىغان بىر بېقىنغان بىر دۆلەت ياكى بىر رايون ئەمەس. ئۆزىنىڭكى پاسپورتى بار، ئۇنى تونۇيدىغان ئون نەچچە دۆلەت بار دىپلوماسىي جەھەتتە. ئەمما ئۇنىڭ پاسپورتىنى تونۇيدىغان نۇرغۇن دۆلەتلەر بار-دە. شۇنىڭغا تايۋانلىقلار نۇرغۇن دۆلەتلەرگە بېرىپ كېلەلەيدىغان ئۆز ئالدىغا بىر مۇستەقىل بىر دۆلەت. ئەمما خەلقئارا بۇ مۇناسىۋەتلەرنىڭ سىستېمىدا بۇنى قوبۇل قىلمىغاچقا، بۇ دۆلەت بولسىمۇ بىر ئۇلۇس شەكلىندە بىرلەشكەن دۆلەتلەرگە ئەزا بولالمىغان بىر دۆلەتتە ئەمدى. ئۆزىنىڭ سايلىمى بار، دېموكراتىيە بىر ئالاھىدىلىكى بار. بۇنداق بىر دۆلەتنى ئەمدى خىتاي قولغا چۈشۈرۈش يالغۇزلا بۈگۈن ئەمەس، يەنى 1949دىن كېيىنلا مۇشۇ تايۋاننى ئالىمىز دەپ كەلگەن. خىتاينىڭكى تايۋان مەسىلىسى يالغۇزلا بۇ بېيجىڭ ھۆكۈمىتىنىڭكى بىر ئارزۇسى ئەمەس، بۇنى ئارتۇق خىتاي خەلقىنىڭكى بىر مىللىي مەسىلىسىگىمۇ ئايلاندۇرۇپ بولدى. شۇنىڭغا بۇ تايۋاننى ئېلىش ھەم ھۆكۈمەتنىڭ، ھەم خىتاي پارتىيە، كوممۇنىست پارتىيىنىڭ ھەمدە خەلقنىڭكى بىر ئارزۇسى ئەمدى. بۇنى ئەمەلىيلەشتۈرۈش لازىم. ئەمما ماۋنىڭ ۋاقتىدا ۋە ئۇنىڭدىن كېيىنكى لىدەرلەر ۋاقتىدا بۇنى ئەمەلىيلەشتۈرەلمىدى، يەنى تايۋاننى قولغا چۈشۈرۈش. بۇ شى جىنپىڭنىڭ ۋاقتىغا كەلگەن چاغدا خىتاي ئەمدى يۈكسەلدى، كۈچلەندى. بۇنىڭدىن كېيىن بۇ ئۆزىنىڭ، شى جىنپىڭنىڭكى بىر خىرىسىمۇ بار. يەنى مۇشۇ تايۋاننى ئالغاندىن كېيىن خىتاي تارىخىدا ناھايىتى ماۋدىن كېيىن ئەڭ نوچى لىدەر بولۇپ يېزىلىدۇ. شۇنىڭغا ھەربىيلەرنىمۇ مۇشۇنىڭغا قارىتا تەربىيەلەۋاتىدۇ. يەنى ھەر جەڭنى يېڭەلەيدىغان بىر ئارمىيە يېتىشتۈرۈش. بىرىنچى سورتلۇق، دۇنيادا ئەڭ ئىلغار ئارمىيەنى يېتىشتۈرۈش دەپ داۋاملىق بۇ تەلىماتلارنى، بۇيرۇقلارنى بېرىۋاتىدۇ. ھەمدە جىق پۇل سېلىپ، بۇ تېخنولوگىيە جەھەتتىن، يەنى ھەربىي تېخنولوگىيە جەھەتتىمۇ ناھايىتى كۈچەيۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا مۇشۇ مەيلى تانك بولسۇن، توپ بولسۇن، مۇشۇ ئۇرۇش پاراخوتلىرى بولسۇن، بۇلارنىڭ سانىنىمۇ كۆپەيتىۋاتىدۇ. ۋە ئامېرىكىغا تاقابىل تۇرالايدىغان بىر ھەربىي كۈچى بولغان ۋاقتىدا تايۋاننى ئالالايدۇ. ئەمما سىز ئەۋەي دېگەندەك ئامېرىكىنى نەچچە رايونغا بۆلۈۋەتكەن تەقدىردە، قانچىلىك كۈچلۈك بولسىمۇ، كۈچىنى ئىككى، ئۈچ يەرگە بۆلۈۋەتكەندىن كېيىن، ئۇ ۋاقتىدا ئاجىزلايدۇ. كۈچلۈك كۈچنى بۆلگەندىن كېيىن ئاجىزلايدۇ. مۇشۇ پۇرسەتنى قوللاۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ تايۋاننى قانداق ئالىمىز دەيدىغان نەچچە خىل پىلان بار ئەمدى. بىرسى ئاشۇ تېز سۈرئەت بىلەن ئاشۇ تايۋاننى ئىشغال قىلىش، ھەم دېڭىزدىن، ھەم ھاۋادىن. بۇنى قىلىش ئۈچۈن تايۋاننىڭكىمۇ بىر مەلۇم سەۋىيەدە بىر ھەربىي كۈچى بار. تاقابىل تۇرالايدىغان، بولۇپمۇ ھاۋادىن ئۇرالايدىغان، دېڭىزدىن ئۇرالايدىغان كۈچكىمۇ ئىگە. ئۇنداقتا بۇ تايۋاننى تۆت تەرەپتىن بۇ بوغۇپ تۇرۇپ، يەنى ھەربىي كۈچى بىلەن مۇشۇنداق بوغۇپ تۇرۇپ ئېلىشمۇ بىر مەسىلە. ئۇنىڭدىن كېيىن تايۋاننىڭكى ئىقتىسادىي، تىجارىي، مۇشۇ نېمە، ئېلېكتىرىك مۇنداق باغلانتىلارنىمۇ كېسىپ ئۈزۈپ قىلىش. مىسالغا، ھازىر تايۋاننىڭكى ئىنتېرنېت بولسۇن، مەيلى تېلېفون لىنىيەسى بولسۇن، دېڭىزنىڭ ئاستىدا. ئۇ يەردە ئۇنى ئۈزۈۋەتكەن بولسا، ئەمدى تايۋان بىر دۇنيادىن يالغۇز قالغان بىر رايونغا، يەنى بىر ئارالغا ئايلىنىدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ خىلمۇ خىل پىلانلارنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن، يەنى بىرسىنى ئەمەل بولمىسىمۇ، ھەممىسىنى بىرلىكتە، بەزەندە بىر قانچە پىلاننى بىر ۋاقىتتىمۇ ئىشلەتكىلى بولىدۇ. ئۇنىڭكى سىنىقىنى قىلىۋاتىدۇ دەپ ئويلايمەن. ھەمدە بۇ تايۋاننىڭ ئەتراپىدا ئايروپىلان ئۇچۇرۇپ، تايۋاننىڭ ئەتراپىدا كېمىلەرنى ماڭغۇزۇپ، تايۋاننىڭكى رادار سىستېمىنىڭكى ۋە ئۇرۇش كۈچىنىڭكى رېئاكسىيە بېرىشىنىڭ، بولۇپمۇ ئامېرىكىنىڭكى بۇنداق بىر ئەھۋالدا قانداق پوزىتسىيە، قانداق بىر رېئاكسىيە بېرىدىغانلىقىنى، ژاپونىيەدىكى ئوكىناۋادىكى ھەربىي ئايرودرومدىكى بۇ ئايروپىلانلار قانداق بىر تەييارلىقتا، بۇنىڭدىن كېيىن فىلىپپىندىكى پىيادە، دېڭىز پىيادىسى دەيدۇ، دېڭىز پىيادىسى كۈچىنىڭ تايۋانغا قارىتا قانداق قىلالايدىغانلىقىنى ۋە تايۋاننىڭكى جەمئىيەتنىڭ ئىچىدىكى بەزى ئىنكاسلار قانداق بولىدىغانلىقىنى ئۆلچەش ئۈچۈن ھازىر مۇشۇنداق سىز ئەبەي چۈشەندۈرگەندەك بىر ھەرىكەتنى قىلىپ كېلىۋاتىدۇ دەپ ئويلايمەن. مۇئەللىم، بۇ يەنە بىرسى سىز دېگەندەك بۇ مەقسەتتىن باشقا، ھازىر بۇ ئامېرىكىنىڭكى دىققىتىنىڭكى يا كۈن تەرتىپىدىكى پەلەستىن ئىسرائىلىيە ئۇرۇشىدىن پايدىلىنىۋاتقان بىر ئەھۋالنىمۇ بار دېسەك بولىدىغۇ؟ تەبىئىي، بار. مىسالغا، تارىختىمۇ نۇرغۇن بۇنداق مىساللار بار. بىر يەرگە ھۇجۇم قىلغان چاغدا بىر قانچە قېتىم كىرگەندەك قىلىپ چېكىلىپ، كىرگەندەك قىلىپ چېكىلىپ چىقىپ، ئاخىرىدا ئەڭ مۇۋاپىق بىر پۇرسەتتە ھۇجۇم قىلىپلا بېسىۋالغان ئەھۋاللار بار. مىسالغا، بۇ سەلچۇقلۇلار بار. بۇ رۇمنىڭكى، ماۋۇ شەرقىي رومانىڭكى چېگراسىغا بۇ سەلچۇقلۇلار نەچچە قېتىم كىرىپ چىققان چېگرانىڭ ئىچىگە. ئەڭ ئاخىرىدا ئۇلارنى ھېلىقى ئۈگۈتۈپ قويغان دەيمىزمۇ، ھېلىقى بۇلار كىرىپ چىقىدىكەن، كىرىپ چىقىدىكەن دەپ ئاشۇنداق ئۈگۈتۈپ قويۇپ ياكى ئاشۇنى نورمال بىر ۋەزىيەت قىلىپ يارىتىپ، ئاخىرىدا 1071دە، ئۇنىڭدىن كېيىن تۆپيەكۈن بىر ھۇجۇمغا كىردى. ئۇنىڭدىن كېيىن بۇ شەرقىي رومانىڭكى ئانادولۇ تەرەپتىكى توپراقنى ئاندىن كېيىن تارتقۇزۇپ قويغان بولدى. شۇنىڭغا بۇ تايۋاننىڭ ئەتراپىدىمۇ بىر كىرىپ، بىر چىقىپ، ماۋۇ دېڭىزنىڭكى، ما تايۋان بوغازىنىڭكى ئوتتۇرىدا بىر سىزىق بار. بۇ سىزىق ھېلىقى رەسمىي بولمىسىمۇ، خىتاي تايۋاننىڭ ئارىسىدىكى كېلىشىم بولمىسىمۇ، ما خەلقئارا دېڭىز قانۇنىغا قارىغاندا، يەنى ئىككى قۇرۇقلۇقنىڭكى دېڭىزنىڭ ئوتتۇرىدا بۆلۈشۈش دېگەن بىر قائىدە بار. خىتاي بۇ سىزىقنىمۇ ئېشىۋاتىدۇ. يەنى تايۋانغا تېخىمۇ يېقىن كىرىپ چىقىۋاتىدۇ. ھەم بۇ كېمىلەر بولسۇن، بولۇپمۇ ئايروپىلان بىلەن. ئۇنىڭدىن كېيىن بۇ خەلقئارادا نېمە، ھاۋا ساھەسى دەيدىغان ھاۋانى ھېلىقى بىر ساھەگە سىزغان ئەھۋاللار بار. بۇ ساھەلەرگىمۇ نەچچە كىرىپ، نەچچە چىقىۋاتىدۇ. يەنى بۇ سۇنزى ئۇرۇش سەنئىتىدىمۇ بار بۇنداق نەرسىلەر. يەنى ماپى دەيدۇ، يەنى بىر بەزلەشتۈرۈپ قويۇپ، ھېلىقى تولا كىرىپ تولا چىقىپ، ئاخىرى ئەڭ مۇۋاپىق بىر پۇرسەتتە كىرىپ ئىشغال قىلىش. بۇنى يارىتىش ئۈچۈن يەنە ئامېرىكا باشقا ئىشلار بىلەن شۇغۇللىنىش لازىم. ھازىر ئامېرىكىنىڭكى ئىقتىسادى ياخشى ئەمەس. يېقىندىمۇ مەجلىسمۇ ھۆكۈمەتكە پۇل ئاجرىتالمايۋاتىدۇ. بولۇپمۇ مۇشۇ چەت ئەلدىكى ئامېرىكىنىڭكى مەنپەئەتى بىلەن مۇناسىۋەتلىك بەزى بازىلارغا، تايۋاندەك يەرلەرگە، فىلىپپىندەك يەرلەرگە پۇل ئاجرىتالمايۋاتىدۇ. يەنى بۇ پۇل ئاجرىتالماسلىق تەبىئىي بىر ئەھۋالدا خىتاينىڭكى مەنپەئەتىگە توغرا كېلىدۇ پۇرسەت جەھەتتىن. ئامېرىكىمۇ نۇرغۇن نېمىلەرنى ئىقتىساد قىلىمىز دەپ، نۇرغۇن پۇللارنىمۇ، بۇرۇنقى بەرگەن پۇللارنىمۇ كېسىۋاتىدۇ. بۇمۇ خىتاي ئۈچۈن بىر پۇرسەت دەپ كۆرۈلدى ئەمدى. ناۋادا مۇشۇ ماۋۇ ئوتتۇرا شەرقتىكى ۋەزىيەت، ئۆتكەندىكى پروگراممىلار دېگەندەك، ھېلىقى رايون خاراكتېرلىكى ئارىلىشىپ كەتسە، ئۇ ۋاقتىدا ئامېرىكا بۇ رايوندا ئەمدى بىر تىنچلىقنى قوغداش ياكى بىر مۇقىملىقنى قوغداش ئۈچۈن بۇ يەرگە كۆپرەك كۆڭۈل بۆلىدۇ. ئەگەردە ئىرانغا قارشى بىر ۋەزىيەت چىقىپ قالسا، مىسالغا، ھازىر ئىراننىڭ قوللىغان بەزى قوشۇنلار ھەم سۈرىيەدە، ھەم ئىراقتا ئامېرىكىنىڭكى بازىلىرىغا، ئامېرىكىنىڭكى بەزى قوشۇنلارغا ئانچە-مۇنچە ئۇرۇپ سېلىۋاتىدۇ. ھازىرغىچە مانا 100دىن كۆپ مۇشۇنداق بىر ھۇجۇم قىلدى ئەمدى ئامېرىكا. ھازىر مۇشۇ ئىران ئەگەردە مۇشۇ ئىشقا ئارىلىشىپ قالسا، ئەمدى يالغۇزلا مۇشۇ ئوتتۇرا دېڭىزدا مۇشۇ ئۇچاق كېمىسى ئەمەس، ماۋۇ ئەرەب دېڭىزى ياكى دېڭىز قولتۇقى دېگەن يەرگىمۇ ئامېرىكا يەنە ئۇچاق كېمىسىنى ئەكېلىشكە توغرا كېلىدۇ. ئەگەردە بۇ يەرگە ئەكەلسە، تايۋان ۋە پاسىفىك تەرەپتىكى ھەربىي كۈچىمۇ ئاجىزلايدۇ دېگەن گەپ. بۇنداق بىر پەيت ئوتتۇرىغا پەيدا بولۇپ قالسا، بۇ پۇرسەت، نېمە، خىتاي ئۈچۈن تايۋاننى ئېلىشنىڭكى بىر ئىمكاننى ياراتقان بولىدۇ. شۇنىڭغا دۇنيانىڭكى كۆپرەك بىر يەرلەردە جېدەل چىقىپ بەرسە، خىتاي ئۈچۈن پايدىلىق بولىدۇ. ئامېرىكا ئۈچۈن زىيان بولىدۇ. چۈنكى خىتايغا تاقابىل تۇرالايدىغان بىردىنبىر دۆلەت ئامېرىكا ھازىر. ئۇ تاقابىل تۇرالمىسا ۋە تايۋاننى ئالالىسا، ئامېرىكىنىڭكى قوشۇنلىرى ژاپونىيەدىن تايۋانغىچە قۇرۇپ چىققان مۇشۇ ئاراللار زەنجىرى سۇنۇپلا كېتىدۇ. شۇنىڭغا ئامېرىكا كەينىگە چېكىنىشكە، دېڭىزدا كەينىگە چېكىنىشكە توغرا كېلىدۇ. يەنى گۇئامغا چېكىنىشكە توغرا كېلىدۇ. ئۇ ۋاقتىدا ژاپونىيە، جەنۇبىي كورېيە، تايۋان، فىلىپپىن دېگەنلەرگە بۇ خەۋپسىزلىك جەھەتتە بەرگەن ۋەدىسىمۇ ئۇ ۋاقتىدا ئەمدى ئىشقا يارىمايدۇ. شۇنىڭغا بۇ تايۋان ئامېرىكا ئۈچۈن مۇھىم بولغاندەك، خىتاي ئۈچۈنمۇ مۇھىم بىر يەر. يەنى ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى بولغان بىر يەر. خىتاي بۇ يەرنى چوقۇم ئالىمەن دېيىشى ئۇنىڭكى مىللىي مەنپەئەتى بىلەن مۇناسىۋەتلىك. شۇنىڭغا ھەر پۇرسەت پەيدا بولغان ھامان ئۇنى ئېلىشقا تىرىشىدۇ دەپ كۆرىمەن. خىتاي كۈچىنىڭ بارىچە پەلەستىن تەرەپنى قوللاپ، ئىسرائىلىيەنى قارشى تۇرىدىغان ئەھۋاللارنى قىلىۋاتىدۇ. مەسىلەن، ئاخىرقى قېتىم بۇ ھېلىقى دىگىتال خەرىتە ئۈستىدىن خىتاي ئىسرائىلىيەنى چىقىرىپ تاشلىغانلىقى ھەققىدە خەۋەرلەر چىقىۋاتىدۇ. بۇ ئەمەلىيەتتە مۇنداق دەيمىز، ئىسرائىلىيەنىڭ چوڭ بىر نېمە، ھۆرمەتسىزلىكتىن بەكرەك، يەنى سېنى تونۇمايمىز دېگەندەك بىر مەنىگە كېلىشى مۇمكىن دەپ ئويلىدىم. شۇڭا ھېلىقى ئىسرائىلىيەنى تېخىمۇ تېرىكتۈرۈش ئارقىلىق ياكى بۇ ئۇرۇشنى تېخىمۇ ئۇزۇنغا سوزۇش ئۈچۈن بەلكىم ئىراننىڭ قولى ئارقىلىق ۋە ياكى باشقا بىر كۈچلەر ئارقىلىق قول سېلىشى تۇرغانلا گەپ. چۈنكى ئۇ يەردىكى توقۇنۇش قانچە كۆپ ئۇلغايسا، قانچە كۆپ كۈچەيسە، قانچە ئۇزۇنغا سوزۇلسا، دائىرىسى قانچە كېڭەيسە، خىتاينىڭ ھازىر سىزىپ ئۆتكىنىڭىزدەك، خىتاينىڭكى بۇ ئاسىيا تىنچ ئوكيان ۋە تەيۋەننى ئېلىش نۇقتىسىدىن ناھايىتى مۇھىم، پايدىلىق بىر پۇرسەت ئىكەنلىكىنى سىز ناھايىتى تەپسىلىي مەلۇمات ۋە مۇناسىۋەتلەر نۇقتىسىدا چۈشەندۈرۈپ بەرگەن بولدىڭىز. مۇشۇنداق بىر خەتەرلىك ئەھۋالنى ئەمدى ياپونىيە، جەنۇبىي كورېيە قاتارلىق دۆلەتلەر ناھايىتى ياخشى بىلىدۇ دەپ ئويلايمەن. مۇشۇنداق شارائىتتا بۇ دۆلەتلەرنىڭكى ئىنكاسى قانداقراق بولار؟ ئەمدى بۇ رايوندىكى دۆلەتلەر، مەيلى سىنگاپور، مالايزىيە، ئىندونېزىيە، فىلىپپىن، ھەتتا ۋيېتنام. بۇلار خىتاينىڭ تايۋاننىڭ ئىشغالىنى خالىمايدۇ. چۈنكى خىتاي ئەگەردە تايۋاننى ئالغان تەقدىردە، بىز بۇرۇنقى پروگراممىدىمۇ تايۋاننىڭكى ئەھمىيىتىنى ئاڭلاتقان. يەنى تايۋاننى ئېلىۋالغاندىن كېيىن خىتاينىڭكى مۇشۇ غەربىي پاسىفىك دېڭىزىدىكى كۈچى تېخىمۇ كۈچلىنىدۇ. دائىرىسى تېخىمۇ كېڭىيىدۇ، دېڭىز دائىرىسى. بۇنىڭدىن كېيىن ئەۋۋەلقى سانىغان دۆلەتلەرنىڭكى ھەممىسىنىڭ مەنپەئەتىگە چېقىنغان. ۋە خىتايغا قارشى بىر كۈچىمۇ يوق ئەمدى. مىسال، ژاپونىيە ئۆز ئالدىغا خىتاي بىلەن جەڭ قىلىپ، بىر يەرگىچە بەلكى بولالايدۇ، ئەمما ئۇزۇن مۇددەتتە يەنە بولالماي قالىدۇ. ئۇنداقتا بۇ جەنۇبىي كورېيە ژاپونىيە بىلەن ھەمكارلىق قىلامدۇ؟ بۇ نامەلۇم ئەمدى. بولۇپمۇ ئەۋۋەل دېگەن بۇ نېمە دۆلەتلەر، سىنگاپور دەيمىز، ۋيېتنام دەيمىز، فىلىپپىن دەيمىز، بۇلار ھەممىسى قوپۇپ خىتاي بىلەن بىر جەڭ قىلغۇدەك بىر نۇقتىغا، ئۇ سەۋىيەگە كەلگۈسى يوق. چۈنكى بۇلار ھەممىسى بىر جەڭگە كىرسە، بۇنچە يىلدىكى تابابىتىنى، بايلىقلىرىنى يۈتۈپ قويغان. شۇنىڭغا بۇلار ئەمدى شۇ ئامېرىكا بىر تاقابىل تۇرۇپ بەرسە، ئامېرىكىنىڭكى بۇ كۆلەڭگىنىڭ ئاستىدا بىز مۇشۇنداق بىر تىنچلىقنى قوغداپ قالساق دەيدىغان چۈشەنچىلىرى بار. بۇنىڭ ئۈچۈن بۇ دۆلەتلەر ئىمكان بولغۇچە مۇشۇ ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدا بىر جەڭ چىقمىسا دېگەن ئارزۇسى بار بۇلار. شۇنىڭغا بۇ تايۋان مەسىلىسىندە ھەم خىتاينى يېڭىۋېلىشنى، تايۋاننى ئېلىۋېلىشتىن ئەنسىرەيدۇ، ھەمدە ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدا تايۋاندان تۈپەيلى، تايۋاننىڭ سەۋەبىدە جەڭگە كىرىشنىمۇ خالىمايدۇ. چۈنكى بۇ دۇنيانىڭ ئەڭ چوڭ ئىككى ئىقتىسادىي كۈچ، ھەربىي كۈچ ئۇرۇشۇپ قالسا، يەنى جاھان ئەمدى بىر ۋەيران بولىدۇ دېگەن گەپ. يەنى ئىقتىساد تامامەن ۋەيران بولىدۇ ئەمدى. ئۇ ۋەيران، ھازىر خەلقئارادا بىر ئىقتىسادىي كىرىزىس بار. ھەممە دۆلەت قىينىلىۋاتىدۇ. ئەگەردە بۇ ئىككى دۆلەت ئۇرۇشۇپ قالسا، خۇددى ھېلىقى بىر گەپ بارغۇ، ئىككى پىل ئۇرۇشۇپ قالسا، ئېزىلغان ئۇ چىمدىر دەپ. چىملەر ئېزىلىدۇ دەپچۇ. شۇنىڭغا ئوخشاش دۇنيانىڭ ئىقتىسادىغا قاتتىق بىر زىيان بېرىدۇ. ھېچكىم، نۇرغۇن دۆلەتلەرگە بىر پايدىسى يوق دەپ كۆرىدۇ. شۇنىڭغا بۇ خىل دۆلەتلەر، ھېلىقى دېگەن دۆلەتلەر ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدا جەڭ چىقمىسا، مەلۇم بىر سەۋىيەدە مۇناسىۋىتىنى داۋام قىلالىسا، خەۋپسىزلىك جەھەتتە ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلسا، ئىقتىسادىي تىجارەت جەھەتتە خىتاي بىلەن مۇناسىۋىتىمىزنى داۋام قىلساق دەيدىغان بىر چۈشەنچە بار. ھەمدە بۇ چۈشەنچە ئۈچۈن خىلمۇ خىل كۆز قاراشلارنى، پىكىرلەرنى، ئەقىللارنى بېرىشقا تىرىشىۋاتىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ ئامېرىكا مۇشۇ خىتاينىڭ تايۋانغا ھۇجۇم قىلىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ھازىر ئۇنىڭ تەييارلىقىنى قىلىۋاتىدۇ. يەنى خىتاي بىلەن بىر جەڭ قىلىش ئەمەس، جەڭنىڭ باشلىنىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن. يەنى خىتاينى چېكىندۈرۈش ئۈچۈن. يەنى سەن جەڭ ئاچىمەن دېسەڭ، مانچىلىك بىر زىيان بولىدۇ ۋە تۈگىشىدۇ. شۇنىڭغا بۇ بىر مۇرەككەپ بىر ئەھۋال. ئەمما بۇ يەردىكى نۇقتا ئەمدى شۇ تايۋان. يەنى بۇ يەردىن باشلاپ كەلسە، ئەمدى پۈتۈن شۇ ئاسىيا تىنچ ئوكيانىمىزغا يېيىلىدىغان بىر پالاكەتلەرنى، يەنى پەيدا بولىدۇ. خىتاينىڭ ھازىر سىزنىڭ دېگەن گېپىڭىزدىن، خىتاينىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىشتىكى ئەڭ چوڭ توسالغۇلاردىن بىرسى ئامېرىكا دېگەن خۇلاسىگە كەلگەن بولدۇق. ئامېرىكا ھازىرقىدەك بۇنداق ئۆزىنىڭكى ئىچكى جەھەتتىكى مەسىلىنىڭ كۆپىيىشىگە ئەگىشىپ، شۇنداقلا دىققەت ئېتىبارىنىڭكى پەلەستىن، ئىسرائىلىيە تەرەپكە بۇرۇلۇۋاتقانلىقىغا ئەگىشىپ، مۇشۇنداق ئەھۋالدا خىتاي تەيۋەنگە ھۇجۇم قىلىپ قالسا، تەيۋەننىڭكى تاقابىل تۇرۇش ئىقتىدارى قانچىلىك بولىدۇ سىزچە؟ يەنى ھەربىي جەھەتتىن بولمىسۇن ياكى جەمئىيەتنى قوللاش جەھەتتىن بولمىسۇن، يا ئىقتىسادىي جەھەتتىن بولمىسۇن، سىزچە قانچىلىك بەرداشلىق بېرەلەي؟ بۇ ھاۋا قۇۋۋەتلىرى كېيىنكى مۇشۇ بىر ئىككى يىلنىڭ ئىچىدە ئامېرىكا بىر خېلى بىر تېخنولوگىيەلىك بىر نېمىلەرنى بەردى ئەمدى، قوراللارنى. بەزىلىرىنى سېتىپ بەردى، بەزىلەرنى بىكارغا بەردى. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئارالدىن دېڭىزگە قارىتا ھۇجۇم قىلىش كۈچىنىمۇ بۇرۇنقىغا قارىغان چاغدا كۈچلەندۈردى. ئۇنىڭدىن باشقا ماۋۇ دېڭىز ئاستىدىن پاراخوتلار كېلىشىنىڭ ھېلىقى كەشىپ قىلىش ئۈچۈن ھازىرقى تايۋاننىڭكى مۇشۇ ھېلىكوپتېرلىرى خېلى بىر سەۋىيەگە كەلدى. يەنى دېڭىزنىڭ ئاستىدا مۆكۈپ كەلسەڭمۇ سېنى كۆرەلەيدىغان ۋە ماۋۇ روكەت بىلەن سېنى ئۇرالايدىغان كۈچكىمۇ ئىگە ئەمدى. ئەگەردە مۇشۇ ھازىرقى مەن دېگەندەك خىتاي دېڭىزدىن، ھاۋادىن كەلسە، تايۋان خېلى بىر نېمە قىلالايدۇ، يەنى تاقابىل تۇرالايدۇ. ئەمما ئەۋەي دېگەندەك تايۋاننى بوغۇپ تۇرۇپ ئېلىش بولسا، ھەم تايۋان ھېلىقى خام ماددىسى بەك نېمە يوق دۆلەتچۇ، كەمبەغەل دۆلەت خام ماددا جەھەتتىن. پۈتۈن خام ماددىلار سىرتتىن كېلىدۇ، ئېنېرگىيە سىرتتىن كېلىدۇ. ئۇنىڭدىن باشقا پۈتۈن مۇشۇ باغلانتىلار، تېلېفون دەيمىز، مۇشۇ نېمە، بۇ دىجىتال باغلانتى دەيمىز، ھەممىسى يەنە سىرت بىلەن باغلىنىدۇ. بۇنى كېسىۋەتسە ئەمدى تايۋان ئەمدى شۇ بىر ھەپتە، ئىككى ھەپتە چىدا ئەمدى. ئەڭ كۆپ بولسا بىر ئاي چىدا. ئەمما چىدىيالمايدۇ. پەقەت مۇنداق بىر ئەھۋال بار. تايۋان ئەگەردە ئىككى-ئۈچ كۈن، يەنى 24 سائەت بىراز بالدۇر بولىدۇ، 36 سائەت ۋە 48 سائەت چىداپ بەرسە، ئامېرىكا ئۇنىڭدىن كېيىن قۇتقۇزۇشقا كېلەلەيدۇ. چۈنكى بۇ ژاپونىيەنىڭ ئەڭ جەنۇب تەرەپتە ئامېرىكىنىڭكى ھاۋا قۇۋۋەتلىرى بار. تايۋاننىڭكى شەرق تەرەپكە يېقىن بولغان فىلىپپىندە پىيادە ئارمىيىسى بار. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئۇچاق كېمىسىمۇ ئۈچى ئەشە مۇشۇ پاسىفىكتا. بۇلار ئەگەردە ۋاقتىدا كېلەلىسە، تايۋاننى قۇتقۇزالايدۇ. ئەمما ئەگەردە 24 سائەتنىڭ ئىچىدىلا تايۋاننى ئېلىپ بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا ئۈچۈن بىراز قىيىن بولىدۇ. ئۇ ۋاقتىدا ئەمدى ئامېرىكىنىڭكى ھۆكۈمىتىنىڭكى قارارىغا قارايمىز. ئۇلار ئەمدى چىڭ تۇرسا، يەنى تايۋاندىكى خىتاي ئىشغالچىلار بىلەن جەڭ قىلغاندەك، ئاۋۇ قۇرۇقلۇقتىكى خىتاي بىلەنمۇ جەڭ قىلىشقا توغرا كېلىدۇ. ئۇ ۋاقتىدا بۇ ئاسىيا پاسىفىكتىكى ئاۋسترالىيەدىن ژاپونىيەگىچە بۇ شېرىك دۆلەتلەرنىڭ ھەممىسىنى ھەرىكەتكە سالالامدۇ-كى، ھازىر نۇرغۇن ھەربىي مانېۋىرلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ-يۇ، ھەمدە بۇ ئىستىخبارات جەھەتتىن بولسۇن، ھەربىي مەشىق جەھەتتىن بولسۇن، ئىقتىسادىي ھەمكارلىقلاردىن بولسۇن، تېخنولوگىيە ھەمكارلىقتا بولسۇن قىلىۋاتىدۇ. ئەمما ئۇ بىر نېمە دەيمىز، بىر مۇقىملىشىش لازىم. يەنى ئەمدى قىلىۋاتقاچقا، مۇنداق بىر چوڭ جەڭ باشلاپ كەتكەن چاغدا ھەممىسى، ھەممە دۆلەتلەر بىر-بىرسى بىلەن ماسلىشىپ، خىتايغا قارشى بىر جەڭ ئېلىپ بېرەلەمدۇ؟ ھازىرچە بىراز قىيىندەك تۇرىدۇ، چۈنكى يېڭى باشلىدى بۇ ئەھۋال. بىر نەچچە يىل بولدى تېخى. شۇنىڭغا بۇ بىر نەچچە يىلغىچە تايۋانغا ھۇجۇم قىلمىسا، ئامېرىكىمۇ ئەبەقىمەن دېگەن كۈچلەرنىمۇ شەكىللەندۈرەلەيدۇ. ئۇ ۋاقتىدا خىتاينى تېخىمۇ، ھېلىقى خىتايغا قارشى تاقابىل كۈچى تېخىمۇ كۈچلىنىدۇ. ئۇ ۋاقتىدا خىتاي بەلكى ئالدىراپ جەڭ قىلىمەن دېمەيدۇ بەلكىم. بەزى ھەربىي مۇتەخەسسىسلەر 2027نى كۆرسىتىۋاتىدۇ. چۈنكى 2027 خىتاينىڭكى ئارمىيىسىنىڭ، كوممۇنىست پارتىيىنىڭ ئارمىيىسىنىڭ قۇرۇلۇشىنىڭ 100-يىلى. ئۇنى قۇتلاش ئۈچۈن بۇ تاللايدۇ دەيدۇ. بەزىلەر دەيدۇ، يوق، بۇ شى جىنپىڭ ئاشۇ خىرىس بىر ئادەم، ئاشۇ ئەڭ مۇۋاپىق پۇرسەتنى تاپقان ھاماتلا بۇنداق يىللارغا چىسلا قارىمايلا قىلىدۇ دەيدىغانلارمۇ بار. شۇنىڭغا بۇ ئەبەيمەن دېگەندەك خىتاي ھاكىمىيىتىنىڭ دائىم تايۋاننى ئالىمەن دەيدىغان بىر نىيىتى بار. ئەمما شۇ پۇرسەتنى كۈتۈۋاتىدۇ دېگىنىم، يەنى تايۋاننى ئېلىشتا قارارلىق بار بۇلاردا. شۇنىڭغا ھەر قانداق پۇرسەت بولۇپ قالسا، ئۇنى نېمە قىلىدۇ، ئىشلىتىدۇ، پايدىلىنىدۇ. بۇ ئامېرىكىنىڭكى يالغۇزلا بۇ ئەبەقىمەن دېگەندەك ياردىمى ئەمەس، ئامېرىكا يەنە ئوخشاشلا تايۋان ئارمىيىسىنىمۇ يېتىشتۈرۈۋاتىدۇ. بۇرۇن بۇنداق بىر ئىشلار يوقتى. بۇرۇن تەلەپ قىلغان، تەلەپكە قارىتا بىنائەن ئامېرىكىنىڭكى ھەربىي مۇتەخەسسىسلەر كېلەتتى، بىر قانچە. ھازىر يەنى تايۋاننىڭ ئارمىيىسىنى ھەم تايۋاندا يېتىشتۈرۈۋاتىدۇ، ھەمدە ئىلغار ھەربىيلەرنى يېتىشتۈرۈش ئۈچۈن ئامېرىكىغا ئاپىرىپ يېتىشتۈرۈۋاتىدۇ. ئامېرىكىنىڭ بەرگەن نېمىلەر، سېتىپ بەرگەن ياكى بەرگەن قوراللارنى قانداق ئىشلىتىش جەھەتتە بۇنىڭ تېخنىكىلىرىنى ئۆگىنىشكە توغرا كېلىدۇ. شۇنىڭغا بۇ ھەم ئامېرىكىنىڭ 79دا كونگرېدا قوبۇل قىلىنغان بىر قانۇن بار. تايۋان بىلەن مۇناسىۋەت قانۇنى، ئەھدىنامە. ھەم بۇ قانۇن جەھەتتىن، ھەم ھەربىي جەھەتتىن، ھەم سىياسىي جەھەتتىن تايۋاننى قوغداش جەھەتتە، ئەڭ ئازدا كۆرۈنۈش جەھەتتە ئامېرىكىمۇ قارارلىق. تەبىئىي، بۇ بەزەندە لىدەرگە باغلىق. مىسالغا، سوغۇق ئۇرۇش ۋاقىتلاردا، نىكسوننىڭ ۋاقتىدا سوۋېتلار بىلەن يۇمشاق بىر سىياسەت قۇرايلى دەپ تىرىشقان. دېگەندەك، ئۇ ۋاقتىدىمۇ مۇناسىۋەتلەر يۇمشاشقا باشلىدى. ئەمما رېيگانغا كەلگەن چاغدا ئۇنداق بولمىدى. ئۇ قاتتىق قوللۇق بىر سىياسەتنى ئېلىپ باردى. ئاڭغىچە بۇ گورباچوفنىڭ سايلىنىشى ۋە گورباچوفنىڭكى سىرتقا ئېچىلىش سىياسىتى بىلەن مۇشۇ رېيگاننىڭ ئاخىرقى ۋاقىتلاردا ئىككى دۆلەت يېقىنلاشتى، مىسالغا، 1988دە. ئاڭغىچە بۇ سوۋېتلارمۇ چۆكۈپ كەتتى. يەنى ئامېرىكىنىڭكى ھاكىمىيەت بېشىدا قايسى پىرېزىدېنت بار، ئۇنىڭغىمۇ مۇناسىۋەتلىك. يەنى مىسالغا، 95، 96دا خىتاي يەنە ھازىرغا ئوخشاش مۇشۇ تايۋان ئارالىنىڭكى ئەتراپىغا روكەت ئېتىپ، يو كېمىلەرنى، ئۇرۇش پارتلارنى ئەۋېتىپ، يو دېگەندەك قىلدى. ئامېرىكا ئۇ ۋاقتىدا پىرېزىدېنت كلىنتون ئىدى. بىل كلىنتون دەرھال بىر قارار بېرىپلا، ئىككى ئۇچاق كېمىسىنى تايۋان بوغازىغا ئەۋەتتى. ھەممىمىز بىلىمىز، بۇ ئۇچاق كېمىسى دېگەن نەرسە ئەمدى ئۆزىلا بىر 5000دىن، چوڭراقلىرى 8000 ھېلىقى ھەربىي بولمىسىمۇ، يەنى كۆپى ھەربىي بولۇپ، مۇشۇنچىلىك سانلىق ئادەم بار. ئۇنىڭدىن باشقا، ماۋۇ سۇ ئۈستىدە خىلمۇخىل ئۇرۇش پاراخوتلارنىڭ ئالتىدىن سەككىزگىچە بار. دېڭىز ئاستى پاراخوتلار بار، ئۇلار تۆتتىن ئالتىغىچە بار. ئۇنىڭدىن باشقا بۇ لوجىستىك، يەنى ئارقا سەپنى قوغدايدىغان يەنە بىر نەچچە كېمىمۇ بار. شۇنىڭغا بۇ ئۇچاق كېمىسىنى ئەۋەتتى دېگەن ۋاقتىدا، يەنى بىر 5000دىن 10 000غىچە بىر ھەربىي كۈچىنى ئەۋەتتى دېگەن گەپ. ئۇ ۋاقتىدا خىتاي ئۇنىڭدىن كېيىن دەرھال بۇ ئەھۋالنى كۆرۈپلا ھەممىنى توختاتتى. ۋە خىتاي بۇ ئەھۋالدىن تايۋاننى تېخى ئالىدىغان پۇرسەت، نېمە، ۋەزىيەت تېخى پىشىپ يەتمەپتۇ دەپ ئۇنى چۈشەندى. شۇنىڭغا بۇ كەلگۈسىدە مۇشۇنداق بىر جىددىي بىر پەيتتە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ بېشىدا كىم بارلىقىمۇ مۇھىم بىر مەسىلە. مالىم، يەنە بىزگە قايتىپ كەلسەك ياكى بىز ھەققىدە ئازراق سوئال سورىسام، بۇ ھازىر دېگىنىمدەك، ھېلىقى شۇ بىزنى ئاساسەن قوللاۋاتقان دۆلەتلەر ئامېرىكا باشلىق غەرب ئەللىرى ياكى مۇنداق دېموكراتىك ئەللەر دەيلى. بۇلارنىڭ دىققىتى ھازىر ئۇ تەرەپكە بۇرۇلۇۋاتىدۇ. ھەم خىتايمۇ بىر تەرەپتىن ئۆزىنىڭ بۇرۇنقى يامان نىيىتىنى تېخىمۇ ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن تەيۋەنگە تېخىمۇ بەك خىرىس قىلىۋاتىدۇ. بۇنىڭكى سەۋەبلىرىنى ناھايىتى ياخشى تەھلىل قىلىپ. ھەم مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، شەرقىي تۈركىستانغا سىياسىتىنى مۇنداق تېخىمۇ چىڭىتىش ئېھتىمالى بارمۇ، يوقمۇ؟ بولىدۇ ۋە شۇ ئاندىمۇ بولۇۋاتىدۇ ئەسلىدە. بۇلار 2016دىن 2022گىچە قاتتىق بىر سىياسەتنى ئېلىپ باردى شەرقىي تۈركىستاندا. بۇ ئېلىپ بارغان سىياسىتىنىڭكى ئىسمىنىمۇ ئېنىق بېرىلدى، يەنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلىدى. ۋە بۈگۈن خىتاي شەرقىي تۈركىستاندا بىراز راھەتلىدى. چۈنكى تۇتىدىغاننى تۇتتى، تۈرمىدە نۇرغۇن ئادەملەر بار. ھازىر بۇ تۈرمىدىكىنى قانداق قۇتقۇزۇش ھەققىدە بىر كامپانىيە ياكى بىر سىياسەتنى ئېلىپ بارالمايۋاتىدۇ تەشكىلاتلار. ئۇلارنى تىزىملىقىنى تېپىپ، خەلقئارادا ئۇلارنى قۇتقۇزۇش، ھېچ بولمىسا ئۇلارنىڭ بار يوق، ياشاۋاتقانلىقى، ئائىلىسى بىلەن كۆرۈشەلەمدۇ، كۆرۈشمەيدىمۇ، شۇلارنى بىلىدىغان بىر ھالغا كېلىش لازىم. بۇ لاگېردىمۇ نۇرغۇن ئادەملەرنى ماقۇل قىلىزدى. نۇرغۇن ئادەملەر چىقىپ بولدى. يېڭىلىرىمۇ كىرىۋاتىدۇ تەبىئىي. ئۇ لاگېرلار تېخىمۇ يوشۇرۇن، تېخىمۇ شەھەرلەردىن يىراق يەرلەرگە ئېلىپ، ئۇ يەرلەردە نېمە، لاگېرلارنى سېلىپ سولاۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھازىر بۇ يەسلىدىن ئېتىبارەن خىتايچە ئۆگىتىپ، ھەممىسىنى مەن جۇڭگورېن، مېنىڭ دەۋلىتىم جۇڭخۇا رېنمىن گۇڭخېگو دېگۈزۈۋاتىدۇ. يەنى نۇرغۇن ئۇيغۇرلار ئەمدى نېمە ئىش قىلالايمىز ئەمدى؟ بولدىلا، سىڭغان نېنىمىزنى يەيلى دەيدىغان ئۇيغۇرلار پەيدا بولۇۋاتىدۇ. ئىسىملىرىنى خىتايچىگە ئۆزگەرتكەن. ئۇنىڭدىن كېيىن چوشقا گۆشىنىمۇ يېسەك بولدى دېگەنغۇ دەيدىغان. خىتاي بايرىقى، خىتاي گېربى، خىتاينىڭكى تىلى، يەنى ئۇنىمۇ دەۋلەت تىلى دەپ ئاتاۋاتىدۇ. يالغۇزلا شەرقىي تۈركىستاندا خىتاي تىلىنى دەۋلەت تىلى دەپ ئاتايدۇ-دە، گويۈ دەپ. بۇ تايۋاندا تۇياتتۇق، گويۈ دەيدىغان گەپنى. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستاندا بىر نىسبەتەن بىر مۇقىملىقنى قولغا چۈشۈرگەنلىكىنى ئىشىنىدۇ خىتايلار. بۇ قانائەتكە بارغان گەپكى، ھازىر شەرقىي تۈركىستاننىڭكى خىتاي بۇ باشقۇرۇش سىستېمىدا بىراز ھوقۇقتا بېرىلگەندەك تۇرىدۇ. يەنى مىسالغا، شەرقىي تۈركىستاندىكى ئەبەقى دېگەن سىياسەتلەر بولسا، يەنى دىپلوماسىي جەھەتتىمۇ مۇشۇ جەنۇبىي ئاسىيا دەيمىز، ئوتتۇرا ئاسىيا دەيمىز، ئۇنىڭدىن كېيىن جەنۇبىي شەرق ئاسىيا دەيمىز. بۇلارغا ئېچىلىش، كەلگۈسىندە بەلكى مۇسۇلمان دۇنياسىغىمۇ ئېچىلىش بولۇشى مۇمكىن. يەنى ھەم تۈرك دۇنياسىغا، ھەم مۇسۇلمان دۇنياسىغا ئۈرۈمچى ھۆكۈمىتىنىڭ ئېچىلىشى، يەنى سىرتقا. بۇ خۇددى ئۆز ۋاقتىدا خەن سۇلالىسىندە مۇشۇ گەنسۇ، نىڭشيا، چىڭخەيدىكى بەزى مۇشۇ مىللەتلەردىن پايدىلىنىپ، شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىپ، ئوتتۇرا ئاسىياغىچە بېرىپ، ھونلارنى مەغلۇپ قىلىپ قىلغاندەكلا بىر ئىش بولدى. يەنى خىتايدىن زىيادە مۇشۇ خىتاي بولمىغان، ئەمما مۇشۇ چېگرا مىللەتتىن پايدىلىنىپ، چېگرا مىللىتى، يەنى بۇ گەپمۇ توغرا ئەمەس ئەسلىدە، چېگرا مىللەت دېگەن گەپ، ئەمما بىز مۇشۇنداق ئۆگىنىپ قالغاچقا دەۋاتىمەن. بۇلارغا سېلىش، مىسالغا، تاڭ سۇلالىسىدىمۇ مۇشۇ كۆكتۈركلەردىن پايدىلىنىپ، ئوتتۇرا ئاسىياغا كىردى، نۇرغۇن يەرلەرنى ئالدى. ئورخۇن يېزىقىدىمۇ بار بۇ. بۇ خاقانىنى تونۇمايدىغان تۈركلەر خىتاي ئۈچۈن جاھاننىڭ تۆت بۇلۇڭىغىچە باردى دەپ. خىزمەت قىلىپ بولدى-دە. يەنى خىتاي شەرقىي تۈركىستانلىقلارنى ئېزىپ يوقىتىش يېرىگە بۇلارنى خىتايلاشتۇرۇپ، خىتاينىڭ نامىدا ئۇنىڭدىن كېيىن بۇ تۈرك دۇنياسىدا، ئوتتۇرا ئاسىيادا ياكى مۇسۇلمان دۇنياسىدا خىزمەت قىلغۇزىدۇ. ئەگەردە بۇنى قىلالىسا، ئەمدى خىتاي ناھايىتى ئەقىللىق بىر سىياسەتنى ئېلىپ بارغان بولىدۇ. ھازىرقى دىپلوماسىي پائالىيەتلىرىگە قاراپ دەۋاتىمەن. ئۇنىڭدىن كېيىن قەشقەر دەيمىز، ئۈرۈمچى دەيمىز، ئىككى ئايرودرومنى خەلقئارا ئايرودرومغا ئايلاندۇرۇۋاتىدۇ. يەنى چېكىنمەي، تارتىنمايۋاتىدۇ خىتاي. يەنى سىرتقا ئېچىلىمىز دەپ. ئىقتىسادىي جەھەتتىمۇ بەزى ھوقۇقنى بەرگەن گەپ. يەنى ئىقتىسادىنى قانچىلىك تەرەققىي قىلدۇرالىساڭ، ئاشۇنداق قىل، مەركەزدىن ساڭا نېمە قىلىمىز، ياردەم قىلىمىز. كى بۇنى قىلىۋاتىدۇ. شەرقىي تۈركىستاندا ئەركىن تىجارەت رايونلارنى قۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن جەنۇبىي ئاسىيا ۋە ئوتتۇرا ئاسىيانى شەرقىي تۈركىستانغا بېقىندۇرۇش، يەنى باغلاش. ئۇلار شۇ ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن شەرقىي تۈركىستانغا بېقىنىش خۇددى ئۆز ۋاقتىدا خىتاينىڭ ئەتراپتىكى مىللەتلەرنى ئۆزىگە بېقىندۇرۇشنىڭ سىياسىتىنىڭ ھازىرقى مودېرن شەكلى، يەنى زامانىۋى شەكلى. بۇلارنى قىلىۋاتىدۇ. دېمەككى، شەرقىي تۈركىستاندا خىتاينىڭكى ئېلىپ بارغان سىياسىتىگە قارىغان چاغدا بىراز راھەتلىگەندەك تۇرىدۇ. خىتايلارچۇ كونترول قىلىۋالدۇق دېگەن بىر قانائەتكە بارغاندەك تۇرىدۇ. بۇنداق بىر پەيتتە ئەمدى ئامېرىكا ئەگەردە تاقابىل تۇرالمىغان تەقدىردە، ۋاقتىدا شەرقىي تۈركىستانغا ئېلىپ بارغان سىياسەتلەر، بولۇپمۇ بىراز مىللىي، بىراز دىندار ئادەملەرنى ھەممىنى يوقىتىشتىن تارتىنمايدۇ دەپ ئويلايمەن. شۇ، مانا داۋاملىق سىز دەيسىز، بۇ پروگراممىدا ناھايىتى جىق تەكىتلەپ ئۆتتۇق. خىتاينىڭ شۇ زۇلۇم سىياسىتى، ئۇيغۇرلارنى ئاسسىمىلياتسىيە قىلىش سىياسىتى قەتئىي ئۆزگەرمەيدۇ، يەنى ماھىيىتى ئۆزگەرمەيدۇ. يەنى داۋاملىق بىر خىل ھېلىقى مۇستەملىكىچى زېھنىيەت بىلەن ھەرىكەت قىلىدۇ. ئۇنىڭ بىزگە قاراتقان بارلىق سىياسەتلەر ئەمەلىيەتتە مۇشۇ مۇستەملىكە ئىدىيىسى ۋە چۈشەنچىسىنىڭكى ئىپادىلىرى دەپ قارىساق بولىدۇ. پەقەت ۋاقىتنىڭكى ياكى شارائىتنىڭ ئۆزگىرىشىگە ئەگىشىپ، ئۇنىڭكى بىر نېمىسى ئۆزگىرىشى مۇمكىن، شەكىللىرى، ئۇسۇللىرى ئۆزگىرىشى مۇمكىن. ئەمەلىيەتتە بىز پەقەت مۇشۇ خىتايلارنىڭكى قىلىۋاتقان سىياسىتىنىڭ كەينىدىكى مۇستەملىكە چۈشەنچىسى، زېھنىيەتنىڭكى قەتئىي ئۆزگەرمەيدىغانلىقىنى، مۇشۇنىڭكى بارلىقىنى بىلىپلا يەتسەك، ئۇنىڭ ئىپادىلىرى ياخشى بولسۇن، يامان بولسۇن، ياكى بىز چىرايلىق كۆرەلسۇن ياكى كۆرەلمىسۇن، يا قۇلاققا خوش ياقسۇن ياكى ياقمىسۇن، چوقۇم مۇشۇنداق بىر ئىدىيەنىڭ بارلىقىنى بىلىپ ئالساقلا بولىدۇ دېگەن خۇلاسە داۋاملىق بىز مۇشۇ يەكۈن دەپ كېلىۋاتىمىز. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاينىڭكى ئىسرائىلىيە پەلەستىن ئۇرۇشىدىن پايدىلىنىپ تەيۋەنگە بولغان تەھدىتىنى، ھۇجۇمىنى، خىرىسىنى ئېشىش، داۋاملىق كۈچەيتىۋاتقانلىقىنى ۋە بۇنىڭ كەينىدىكى سەۋەبلىرىنى ئانالىز قىلىشقا تىرىشتۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.